خىتاي ھۆكۈمىتى 2017دىن باشلاپ دىنىي ئاشقۇنلۇقنى تازىلاپ، مۇقىملىقنى قوغداش نامىدا دىنىي كىتاب، دىنىي بۇيۇملارنى، دىنىي بەلگە، دىنىي ئىسىم ۋە دىنىي كەلىمىلەرنى تېخىمۇ قاتتىق چەكلەپ، ھالال ماركىسى چاپلانغان يېمەك-ئىچمەك ۋە باشقا ئىستېمال بۇيۇملىرىنى ئومۇميۈزلۈك مەنئى قىلغان ئىدى. چەت ئەلدىكى زىمىستان ناملىق دىنىي ئەركىنلىك تورىنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي كوممۇنىستلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ خىل مۇقىملىق سەۋداسى كۈلكىلىك دەرىجىگە بېرىپ يېتىپ، تىجارەتچىلەرگە ئېغىر زىيان سالغان. نۇرغۇن كادىرلار بۇ خىل مەھسۇلاتلارنى يىغىۋېلىشقا مەجبۇر بولغان. بەزى دۇكانلار مەھسۇلاتىنى زاۋۇتقا قايتۇرالماي ئېغىر ئىقتىسادىي زىيانغا ئۇچرىغان. بەزى دۇكانلارغا ئېغىر جەرىمانە قويۇلغان. بەزىلىرىنىڭ مېلى مۇسادىرە قىلىنىپ تاقىلىشقا مەجبۇر بولغان. زىمىستان تورىنىڭ تارقاتقان بۇ ھەقتىكى خەۋىرىدە كورلىدىكى جاڭ فامىلىلىك بىر خىتاي دۇكاندار ئايالنىڭ سۆزى نەقىل كەلتۈرۈلگەن بولۇپ، بۇ بازار باشقۇرۇش تارماقلىرىنىڭ ئىسلام بىلەن كىچىككىنە ئالاقىسى بار بىرەر بۇيۇمنى تېپىۋالسا، دەرھال مۇسادىرە قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. خەۋەرلەردە يەنە قارامايدىكى بىر دۇكاندارنىڭ ئايۇلتۇز شەكىللىك بىر جۈپ ھالقا سەۋەبلىك ۋەيران بولغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن. 2 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر قاتارلىق مۇسۇلمانلارنىڭ ھەر خىل لاگېرلاردا ئىزتىراپ چېكىۋاتقانلىقى ئەيىبلەشكە ئۇچراۋاتقان بىر پەيتتە، خىتاي كوممۇنىستلىرى شەرقىي تۈركىستاننىڭ مەركىزى بولغان ئۈرۈمچىدە 42 مىليارد 100 مىليون يۈەنلىك ئايرودروم كېڭەيتىش قۇرۇلۇشىنى تەستىقلىغان. دۆلەتلىك تەرەققىيات ۋە ئىسلاھات كومىتېتى داشىڭ ئايروپورت قۇرۇلۇشىنىڭ ئۈرۈمچىنىڭ خەلقئارالىق ھاۋا قاتنىشى تۈگۈنىگە ئايلىنىش تەرەققىياتىنى ئىلگىرى سۈرىدىغانلىقىنى بىلدۈرگەن. خەۋەرلەردە مەلۇم بولۇشىچە، دائىرىلەر مەزكۇر قۇرۇلۇشنىڭ 2030-يىلغا قەدەر داۋاملىشىدىغانلىقى، كېڭەيتىلگەن ئايرودرومنىڭ ھەر يىلىغا 63 مىليون يولۇچى، 750 مىڭ توننا يۈك توشۇيالايدىغانلىقىنى بىلدۈرگەن. بۇ قېتىمقى قۇرۇلۇش ئەسلى بار بولغان ئۇچۇش-قونۇش يولىنىڭ يېنىغا يەنە ئىككى يول قوشۇپ كېڭەيتىلىدىكەن. خەۋەردە نېفىت ۋە قېزىلما بايلىقى مول بولغان شەرقىي تۈركىستاننىڭ خىتاينىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ بىر يول، بىر بەلباغ پىلانىدىكى ئاساسىي تۈگۈن ئىكەنلىكى، شۇ ۋەجىدىن يېقىندىن بۇيان بۇ رايوندا ئۇل ئەسلىھە قۇرۇلۇشىنىڭ ئەۋج ئېلىۋاتقانلىقى بايان قىلىنغان. ئۇيغۇر، تىبەت، موڭغۇل ۋە خىتاي تەشكىلاتلىرى بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، خەلقئارا جەمئىيەتنى دۇنيا كىشىلىك ھوقۇق ئەھدىنامىسىغا ئەمەل قىلىشقا ۋە خىتاينىڭ كىشىلىك ھوقۇق، ئېتنىك ۋە دىنىي دەپسەندىچىلىكىگە قارشى تۇرۇشقا چاقىرغان. باياناتتا خىتاي ھۆكۈمىتىنىڭ تىبەت، ئۇيغۇرلارغا قارىتا قاتتىق باستۇرۇش ئېلىپ بېرىپ، ئۇلارنى خالىغانچە تۇتقۇن قىلغانلىقى، ئېتنىك كەمسىتىش ئېلىپ بارغانلىقى، دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى دەپسەندە قىلغانلىقى، موڭغۇللارغا قارىتا كونتروللۇقىنى كۈچەيتىپ، ئۇلارنىڭ كۆچمەن چارۋىچىلىق مەدەنىيىتىنى يوقىتىشقا كىرىشكەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن. باياناتتا چېن چۈەنگونىڭ 2011-يىلى تىبەت ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ سېكرېتارلىق ۋەزىپىسىگە ئولتۇرۇپ، مەزكۇر رايوندا نازارەت ۋە تەقىبلەش سىستېمىسى سىناق قىلغانلىقى، ئۇنىڭ 2016-يىلى ئۇيغۇر ئاپتونوم رايونىغا يۆتكىلىپ كېلىپ، تىبەتتە ئېرىشكەن تەجرىبىسىنى شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىشقا باشلىغانلىقى، بالىلار، ھامىلىدار ئاياللار، بالا ئېمىتىۋاتقان ئانىلار ۋە ياشانغانلارنى ئۆز ئىچىگە ئالغان ئاز دېگەندە 2 مىليوندەك كىشىنىڭ لاگېرلارغا قامالغانلىقى تەكىتلەنگەن. ئامېرىكا ئۆزىنىڭ ئافرىقىدىكى مەنپەئەتىنى قوغداش، خىتاي بىلەن رۇسىيەنىڭ مەزكۇر رايوندىكى سىياسىي، ئىقتىسادىي ۋە بىخەتەرلىك تەسىرىگە تاقابىل تۇرۇشنىڭ يېڭى ئىستراتېگىيىسىنى ئېلان قىلدى. ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ دۆلەت خەۋپسىزلىك مەسلىھەتچىسى جون بولتون 13-دېكابىر كۈنى ئامېرىكا مىراس فوندى جەمئىيىتىدە ھۆكۈمەتنىڭ مەزكۇر يېڭى ئىستراتېگىيىسىنى تونۇشتۇرغان. جون بولتون ئامېرىكىنىڭ ئافرىقا قىتئەسىدىكى ھەربىي، سودا ۋە ياردەم پروگراممىسىنى ئۆز ئىچىگە ئالغان ئۈچ نۇقتىلىق تورىنى داۋاملاشتۇرىدىغانلىقىنى بىلدۈرگەن. خەۋەردە بايان قىلىنىشىچە، بۇ ئىستراتېگىيەنىڭ يېڭىلىق نۇقتىسى ئۇنىڭدا كونكرېت پىلانلار ئوتتۇرىغا قويۇلۇپ، ئامېرىكىنىڭ مەنپەئەتىنى قوغداش، خىتاي بىلەن رۇسىيەگە تاقابىل تۇرۇش ئالاھىدە تەكىتلەنگەن. جون بولتون مىراس فوندى جەمئىيىتىدىكى سۆزىدە خىتاينى 15 قېتىم تىلغا ئالغان. ئۇ خىتاي مۈجمەل كېلىشىملەر ۋە قەرز پۇلنى ئىستراتېگىيەلىك مەقسەت ئۈچۈن ئىشلىتىپ، ئافرىقىدىكى دۆلەتلەرنى بېيجىڭنىڭ ئارزۇ مەقسەتلىرىگە يېتىش ئۈچۈن قوللانماقتا. ئۇنىڭ سالغان مەبلىغى پاراخوتقا تولغان بولۇپ، ئامېرىكا تەرەققىيات پروگراممىسىنىڭ مۇھىت ۋە ئەخلاق ئۆلچەملىرىگە توشمايدۇ، دېگەن. ئامېرىكىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى 19-دېكابىر كۈنى بايانات ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنى ئۇيغۇر بالىلىرىنىڭ لاگېرلاردىكى ئاتا-ئانىلىرىنى قويۇپ بېرىشكە ۋە بالىلارنىڭ ئاتا-ئانىسى بىلەن جەم بولۇشقا يول قويۇشقا چاقىرغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆتكەن يىلى 3-ئايدىن باشلاپ ئۇيغۇرلارنى كەڭ كۆلەملىك يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىشى مىڭلىغان بالىلارنىڭ قارانچۇقسىز قېلىشىنى كەلتۈرۈپ چىقارغان. خىتاي دائىرىلىرى قارانچۇقسىز قالغان بالىلارنى ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ بېقىشىغا بېرىشنى رەت قىلىپ، ئۇلارنى دۆلەت قارمىقىدىكى ياتاقلىق ئورۇنلارغا يەرلەشتۈرگەن. بالىلار ئاتالمىش پەرىشتىلەر مەكتىۋى دېگەن نامىدىكى بۇ ئورۇنلاردا پۈتۈنلەي خىتاي تىلى ۋە خىتاي ئەنئەنىلىرى بويىچە تەربىيەلىنىشكە باشلىغان ئىدى. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى باياناتىدا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 20-نويابىر ئۇنىۋېرسال بالىلار كۈنى يېتىپ كەلگەن بىر پەيتتە، خىتاينى شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىنى تاقاپ، ئۇيغۇر بالىلىرىنىڭ ئاتا-ئانىلىرى بىلەن جەم بولۇشىغا يول قويۇشقا چاقىرىش كېرەكلىكىنى بىلدۈرگەن. باياناتتا يەنە خىتاينىڭ بۇ ھەرىكىتى كېيىنكى ئەۋلاد ئۇيغۇرلارنى ئۇلارنىڭ تىل، مەدەنىيەت ۋە مىللىي ئەنئەنىلىرىدىن ئايرىۋېتىشنى مەقسەت قىلغان سىستېمىلىق دۆلەت سىياسىتى دېگەن. بۇ نۇرغۇن جەھەتلەردىن ئىنسانلىققا قارشى تۇرۇش جىنايىتىنىڭ تەدبىرىگە چۈشىدىكەن.